گذار ڪيئن ماٺ ٿيندي؟ ها، مون سان ٻه دفعا چٺ ٿي آ، ٻه دفعا. هڪ دفعو هنن مون مٿان فير ڪيا، ٻيو دفعو هنن سٺيون گوليون هنيون مون کي. اڃا تون چوين ٿو ته. ڀلا چڪر ڇا آهي؟ جهيڙو ڇا تان شروع آ؟ تون ڇڏ ان ڳالهه کي گلزار، ڇڏ. ڀلا ڪو عشق وشق جو چڪر آهي ڇا؟ گلزار، اسان آهيون حسن جا پوڄاري. ۽ ٻيو ته بهادر جي گهر ۾ چنڊ اٿئي، چنڊ. واقعي؟ گلزار تون ڏسندين نه، وات پاڻي پاڻي ٿي ويندئي. وانا ته نظرن جو گهايل آهين نه. هاء هاء، ڇا ٻڌايانء، اصل حور جو ٻچڙو اٿئي، حور جو. ڀلا هوڏي به خبر چار آهي يا هتي خالي اڌو عشق ۾ انڌو؟ يار ٻه ٽي چڪر مائي بصرا سان حال احوال ڪيو آ، مڙئي ٿورو آسرو مليو آ. يار بهادر سان جهيڙو جو ٿي پيو نه، ان مسئلي جي ڪري مڙئي ڪم ٿورو رڪجي ويو آ. جي اهڙي ڳالهه آ ته مان گڏجي هلانء. نه نه گلزار نه، وڃڻ کان مان به وڃي سگهان ٿو، پر اڳتي الائي ڇا؟ ڪجهه نه ڏي ته خواري به ٿي پوندي. ۽ ٻيو ته دشمني به لڳي پئي آ انهن سان. چنيسر، دشمن جي دانگي ڀڳي چڱي آ. جي ڪجهه وٺ وٺان ٿي ته به خواري هنن جي نه. ائين ئي ته آهي گلزار، ائين ئي ته آهي. يار سوچان ٿو ته ڪٿي پکي هٿن مان اڏي نه وڃي. چريو آهين چريو. بهادر اهڙا ڪم ڏسي بيزار ٿي پوندو ۽ هڪ نه هڪ ڏينهن گهر مان ڪڍي ڇڏيندس. پوء تنهنجو رستو صاف. هاء هاء، ڳالهه ته سائين لک جي ڪئي. ڏسون ٿا، مائي بصرا کي وري چئي ٿو ڏسان. سر ڏئي ته ٺيڪ آ، نه ته هليا هلنداسين. پٽي کنڀي کڻينداسين. ڇا ڪندو اهو بهادر، ڇو ته گلزار جي ٻولي هڪڙي گولي. ائين ئي ٿيندو گلزار، ائين ئي ٿيندو. بهادر جي ڳچيء ۾ رسو وجهي ڪيلي کڻينداسينس. او ته چنيسر جي چال، ڍنگن ڀلن جون هيون بتال.